درشد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة وهب لنا من لدنك رحمة وهب لنا من لدنك رحمة. আমরা কতগুলো গুনাহগার বান্দা ময়দানের ভিতরে একত্রিত হয়েছি গো মাওলা। আয় আল্লাহ মাবুদ মাওলা, আপনার রাসূলের সুন্নাহ আদায় করেছি গো মাওলা। আপনার রাসূলের সুন্নাহ মোতাবেক আপনার দরবারে হাত উঠাইছি গো মাওলা। আয় আল্লাহ মাবুদ মাওলা, আমাদের এই অনুসরণ অনুকরণকে আপনি কবুল আর মঞ্জুর করিয়া দিন। আয় আল্লাহ মাবুদ মাওলা, আমাদের